السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ڪي پي ڪي ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 11 خوارجي مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز ڳجهي اطلاع تي اتر وزيرستان جي علائقي ڪرڪ ۾ ٻه الڳ الڳ ڪارروايون ڪري دهشتگردن جي ٺڪاڻن کي نشانو بڻايو. پهرين ڪارروائي ۾ ڇهه ۽ ٻي ڪارروائي ۾ پنج خوارجي جهنم ڀيڙا ٿي ويا. مارجي ويل دهشتگردن وٽان بارودي مواد هٿ، ٻين دهشتگردن جي ڳولا لاء سرچ آپريشن جاري. وفاقي گهرو وزير محسن نقوي جو سيڪيورٽي فورسز کي ڪامياب آپريشن ڪرڻ تي خراج تحسين. محسن نقوي چيو آهي ته دهشتگردي جي خاتمي لاء سيڪيورٽي فورسز پرعزم آهي، ڪي پي ڪي ۾ خوارجين کي لڪڻ جي جاء به نه ملندي. نجڪاري جي معاملن واري وزيراعظم جي صلاحڪار محمد علي جي صدارت هيٺ نجڪاري ڪميشن بورڊ جو اجلاس. نيو اسلام آباد ايئرپورٽ سميت حيدرآباد ۽ سکر اليڪٽرڪ سپلائي ڪمپني جي نجڪاري لاء ڪميٽي قائم، board house building finance company جي موجوده نجڪاري جي عمل کي ختم ڪرڻ جي سفارش. سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته سهيل آفريدي کي هر سهولت فراهم ڪنداسين، کانئس وڏي وزير مراد علي شاهه سهيل آفريدي کي سنڌ ۾ سياسي سرگرميون ڪرڻ جي اجازت ڏني آهي، سياسي سرگرميون قانون جي دائري ۾ هجڻ گهرجن. P T I chairman barrister Gohar Sindh حڪومت پاران سهيل آفريدي جو شاندار استقبال ڪرڻ تي شڪريو ادا ڪيو. جدائي ميدي جلي the جان، جدائي ميدي جلي the جان، ڪنهن ته ملڻ the ڳالهه ئي ڇوڙي، ڪنهن ته ملڻ the ڳالهه ئي ڇوڙي. چپڙي يڪتاري جي بي تاج بادشاهه جلال چانڊيو جي وڇوڙي کي 25 سال گذري ويا. سنڌ جي يگاني فنڪار جلال چانڊيو جي نوشهروفروز ڀرسان اڄ اباڻي شهر ڦل ۾ پنجويهين ورسي.